سوال وکړه دوی ولدا موجوده ورکړه زغره به جوړ کړه پوچت قیمت به خرچ کړه د خدای په لار کې هر به امکو خپل گزارا دا به په امکولا کسبولیت دا ول الله ورکړو فالنتم شاکرون تا شکر استین کیا کہ نمانا اشکرو شکرو باسے سلمان ریحا مان بان مسخر کرے ریح بعد عاصفتن تیز تدبو تا حکم دا تیزے کو کلمہ نرمو چا حکم دا نرم بو تجری بی امر ہی جاری کی دپا امر دا سرا تیز وائے کے تیز نرمال کے نرم الال ارد اللتی بارکنا فیہا اغزم کے تچما پک برکت کرو چا اغزم کا دا شام ہوا سارنا غنمی پوری دیو میں اش بزل گرمی نمازی گر پوری دیو میں اش بزل غنمی را رو چاہر دادا غم و جزاوا دی کسی نہ پیلٹتا جاتو نہ پرزی نہ پکی پیٹرولتا جاتو اس طب کیا جاتنو دی زمانے کے جازی نہ پہوا جی دانا کرامت تے نہ موجزا دا لیکن چی دا خود پیلٹتے اگے کی تیل دی کتیل پہ کی خلاص ہونے پیلٹنگ ہو لیشی نہیں زٹنگ ہو لیشم کما دا چل زکا زین چلو لیشم نا جو سالیبار والتا کی دا الیکافٹر ہو دا دا جازو نو چلو لو چل دا زدہ کرے دے نو دا یو ہنر دے دا نمو جزا دا انچ دے کرامت تے نو وکننا بکل شین عالمین امن پہر سیز بانی عالمانی من الشیاطینی من یغوسونا بعد شیطانان دا پیرانونا اگا سوک چا غپی والی پا دریاب کے دا پا دے خراج دے جواہروں وَيَمَنُّ عَمَلًا دُونَ ذَلِكَ او عمل کو دپار عمل غیر لدینا سوا د قوسنا آبادے ولج کولی دا بیت المقدس ہم سلیمان صاحب پیرانو جوڑاو وَكُنَّا لَهُمْ حَافِظِينَ من دی دپارا حفاظت کون کون وَأَيُوبَ یاد کا ایوب علیہ السلام اِذْ نَادَا رَبَّهُ دنی داو کخپل رب تا انی مسن یدرو زالا مسکر دے تکلیف ضرر وانتا رحم الرحمین او تدیر رحم کون کے درحم کون کنے ایوب علیہ السلام اغبانی دا اللہ احسانو مالداری واق اولاد ناری نازن آنے او اللہ پہ امتحان راوستو او بس چکم دینو اولاد امتواغستو او چکم دینو بدن مانی تکلیفوں براغے باقی دادا چی خلق ہوئی چنجی پکیش ہو وڈیران بناستو چازانتا نپرے خود پیغمبر بانی دا سی بیمیل لراولی چی دا خلقو تین افراد پیدا شی خود دادا چو تکلیف اور مانا غلو صبر ایوب پہ دنیا کے و نظیر خلق بیانی چا ایوب علیہ السلام لدے اللہ صبر ور کرو بیا آخری دتا اللہ حکموں کو یو خپاوہ اور کد بریج لکھ پہ چوالے اکی نراوہ تلا اگر چینبانی غسلوں کو ظاہری و باطنی تکلیف ٹول لارو اولادم اللہ تعالی دوبارے اگر جم دکل یا نور اغمرد دو چندے والا ور کل ٹول کار برابر شا داد صبر نتیجہ وار فست جبنا لہو دو ایل چا خدای مات کرے تکلیف اتر ہم کون تا ہم کون کنے دا زمنی دعا شورا فستجبنا لہو مولا دعا قبول کلا فکشفنا ما بہی من درن قرآن استماغت چا دوانے کم تکلیف ہو ظاہری و باطنی ٹول ارسلال واتیناو اہلہو ورک ما اہل دادو بیام وطبال بجم دکل یا مثل دی سرددنا معام رحمتا من عندنا رحمت زماد جانبنا و ذکر آلی العابدین او ذکر دا پارا پن دا پاری بات کا ان کو دادا دوا قیشو و ادریس آیات کا ادریس علیہ السلام ذل کفل دا کفالت دا بعد پیغمبران غصت دا کدل کفل بانے دے مشورو کنی دا دنمو بشر ابن ایوبو او دیکھ اختلاف دے چی دا پیغمبر او کنو کل من السابرین ظاہر دا ساغی پس سلسلہ کے ذکر کر زنی وی ذکر داو پیغمبرون کل من السابرین دا ٹول دا صبر کا ان کو نو دا اللہ پا تکلیفاتو بانے کا صبر آتل اور بانے وَتْخَلْنَاو فِي رَحْمَتِنَا مَا دَاخِلْ كُدِي او پخپل رحمت کی آمادی داخل کل آسد من النبوت و رسالت اِنَّهُم مِنَ الصَّالِحِينَ بے شک دید صالحانو نو وَزَنُّون یاد کا زنون یونس علیہ السلام تا زنون وئی نون مئیتا وئی نکہ دے مئی تیر کرو دے پا زنون بانی مشہور دے اِز زَحَبَ مُغَادِبًا کم وقت دے لات چی غسکی دن کے دا قوم دا پارا فَزَنَّا دا گمانو کو اللہ نقدر آلے چی مونگو تنگی نکو لنزیق آلے ہے پا دا باری با مونگ تنگی نکو او فنا دا فی ظلماتی اگر واقع داوہ چی دا قوم تاویلیو چی اومن ازما خبرہ کنی عذاب در باندی رازی اگر یو نمن اللہ دیتے نساراتا ہوا تو پا قومن امارات دا عذاب سروشو وَلَا يُنُسَ لَيْسَانْ گُورَي آخو نشتا
یو خدای نسان خو چرته تلی نه دی دی حاضر نادر دی سارا ته وتل په ځان باندې خورې نولي سرونه سر تور کړل زارې شروع کړي روان عذاب ته الله واپس کړ شیطان پہ شکل انسانی لاڑ تپوس کو نینوا خلق سنگرے خوشحال عذاب بنا ویل نا روح مٹی وی زما متال سی ہوئی چی در روح جنو عذاب برا دی عذاب برا را نگے در کے تنگیر آلا چی ما تا در روح جنی دوما پا تبلی عمل سو کی را گے در دریا بغاری تا کشتے را روانوا کشتے کے کینو کشتے سمن لڑا بس ادرے دا آگی ویل دا خود کی عبد عابق ہوئی نو کشتے نزی قانون دے وقت دا دے خسنے پیوا چو فسا مفکان من المدحجین خسنے پدرا خوتے بے پیوا چو بیا رہا ہو تو والزوم دا عبد عابق خدا را تا حکم نو کرے نتلو او ذرا لما با دریابتے ہو گردو دریابتے ہو گردو میو تا خلوازا نیولیوا اللہ مئی تا حکم کرے چی دا حضم دا پارا ندے دا بگیڑا کی امانتی دا مئی پگیڑا کی بذکر کرو لا الہ انت سبحانک انی کنت من الظالمین دا ذکر بے کرو دا دریاب حیوانات چی دی دا حیرانو چی دا ذکر دا کم دے نرادی سو وقت پس قیقا دا دریاب پغارا او اللہ پی تا قدو او نظر غنہ کا خلاف عادت دا قدو پانو لا مچان نرازی دا خود تازہ بدنو دا کچا یو سریب دا برا تلا پی بے ورکول طاقت بیامون تو بیا دنی نوا خلقو تراغے تبلیغو تشورو کر دا داغا غا واقع وکنو باقی سسک داوئی یونس علیہ السلام سے تبلیغ کے شان میں کوتاہی ہو چکی تھی جدن پر تبلیغ کی کوتاہی سے ہوئی دا غلط خبر ادا پیغمبر نے کوتاہی نہیں کی گی جدا اللہ و تنہ حکم رت نو کرو نہ پاتی کی دو کرو امر تو نو کرو دے لڑ بل بس ٹھیک دادا آپ دیا بے خیمہ ماں تا خدا حکم دت نو نو کرے ازرا ہوا تم اوم در خپل اتحاد ہو کہ ماں تا درو جن ہوئی دماغ پر تبلیغ عمل دی سو کی نہیں فست جمنا لو مادر پار دعا قبول کلا نہ میں الغم خراب غم نہ مئی دگی دینا ہو تو وہ کزال کے نن دل مومنین دا نجات پر کو اللہ مومنان ہوتا وہ زکریا کے زکریا علیہ السلام اذ نادا ربہ دنی دا کرب تا رب لا تذرنی فردا وانت خیر الوارثین رب ما مپری دیتا نی تنہا او تو غور دا وارثین دا باقی نہیں دا چاہتے مریم سرا بے موسم میں ولیدا نو ددوم شوق پیدا چھ چما خدا اولاد را کی سو کوئی یو مارغی ولید چا خپل بچی تا خوراک ورکو دا دا شوق پیدا چو اسوال دا اللہ نو کن فست جبنا لہو ما دا دا پا دعا قبول کلا منالو یحیاء ام یحیاء علیہ السلام منالو زوجہو اسلامو که دا پا دا زوج دا اقابل دا ولادت نوا زمانہ دا یاس کیوا اگر اللہ اصلاح پیدا کلا دا دا اورا قابلت شرطنیس بلکہ شرطی قابلت دا دا اوس انہم کانو چانو فی الخیرات دے ٹھول با جلتی کو لپنی کو کی ویدونہ نا رغبا و رہبا مانو دعا اختلا رغبان دے جاتا مننا پر احمد زمان کے و رہبان یرنا من عذابنا وکانو لنا خاشعین او دی زمون دا پارا عجزی کون کی ولتی احسنت فرجہا یا تی اغزنانا چی غی عفت ساتلو او چانی ساتلو دا اسمت پل فنفخنا فیها من روحنا پوکیو کم پدی کی دل سام پوکیو کو دروح زمانہ او جالنا فیہا او جالنا ہا تدیو ما دیل را وابنہا زید حتی عیسیٰ علیہ السلام آیتا للعالمین آیات یا نشانی یا علامہ یا موجزہ تا پار دا عالمین انہا جہی امتکم امتا واحدہ دا مذکور دین اسلام دا ستاسو ملت تے ستاسو دین دے یو دین وانا ربکم او زستاس و ربما فعبدون زما عبادت کوئے دا اللہ حکم داو و تقتو امرهم بینهم دی پری کا مربا بین قبل کے سوک دا توحید قائل شو اسوک دا شرک قائل شو کلن الینا راجعون تول بما تو واپس کی گی دا تذکیر شو بما بعد الموت دا عمر کو شروع کی گی دا سورہ انبیانا دا دی رکو ما قبل سرا دا ربط مناسبت تے مکو تقتو امرهم بینہم دی پری کا امر پا ما بین قل کی دا دین دل تا بیان دا تقتی دے چو بعض ایمان نوڑا بعض کفر ہو نو ال تا بیان دا تقتی ہو او دل تا ام تاغی ذکر دے او بیا زنی قوم مومنان شو زنی کافران شو دار لمک کل الا راجعونو طول با منت راجی کی گی
و رجوع للمجازات رجوع المجازات دپاره دا دته تفصیل د مجازات ته الله د مجازات تفصیل دیکه بیان کړه د ډیرو کو خلاصہ اعاده الدعوه السابقه من التوحید اعاده دا د دعوی سابق چول کی ذکر شو وا د توحید نا بین فاتحیت الموحدین فی المملکه الالهیه بیان د فاتحیت دے د غالبیت دے د موحدینو پا مملکت الہی کے و تذکیر ما بعد الموت اور تذکیر دے بے ما بعد الموت و بیان قرب القیامت اور بیان دا قرب دا قیامت دے بین بعض اماراتها بیان دا بعض امارات دے اور چکم دے دا قیامت کنا و عموم بعثت نبی صلی اللہ علیہ وسلم اور عموم دا بعثت نبی علیہ السلام دے جعلہ رحمت للعالمین دے رحمت عالمین دا پار گردو لے وبيان احاطة علمه تعالى وبيان احاطة علم دباري تعالى فمن يعمل من الصالحات ومؤمن سوك عملو كده صالحاتنا حالة ده مؤمني افان ده شروط دي ده ايمان شرط ده عمل صالح ده مقبولیت تبارا فلا كفران لسعيه نبينا شكري ده پار ده سعيد ده چساول زبات لكم وإنا له قاتبون منگ دے دا پار لکن کیو ملک لکن کی دی امر کے مملکو تا کرامن کاتبین تا کنا وحرامن علا قریتن حرام دی پہ اکلی بانی احلکناها چما احلاکڑی انہم لا ارجعون اغدارے چی دین واپس کی یعنی واپسی دا دی دے دوبارہ دمر نپس دنیا کے دا ممنودہ بیان واپس کی حتی دا غید پار امتناز رجو حتی اذا فتحت یاجوجو ماجوجو تدی پوری کے پرانستی شی یاجوج ماجوج یاجوج ماجوج خطالی لیندی برات صد یاجوج دے حتی را فتحات صد یاجوج و ماجوج وهم من کل حدبی انسلون عدید بہر رور زینا یسرعون پا تلوار برا روانی آسد سکندری بانی برا روانی وقت رب الوعد الحق نزدید وعد حق چا قیامت تے فیدا شاخصت ابصار لدین کفرو ناسا پا وازی بئی ترگہ کسان چا کافران دی یقولون دا بوئی یا ویلنا افسود منگ لرا قد کننا فی غفلتن تاو منگ پا غفلت کی منہا داخو منگ نمانا بل کننا ظالمین بلکہ منگ ظلم کارو کنا اللہ بات فرمائی انک ما تعمیم دلی حسب جہنم بیشک استاسو ساسو معبودان باطلا ما سوا دا اللہ نا خاشاک دا جہنم دے انتم لہا واردون تاسو بدی جہنم تا داخلی دن کی ہے لوحال تہارے آلیہاتن او داوی سے گناہ دے دور تخکار کئی چہ تا سدان پار سبب گردے دا ثواب او دا فیدیا کا سبب دا نقصان چھو لو کانا آلیہاتن کدا خدایان وی لکا تا سو گنل ما وردوها دی بنو داخل دی جہنم تا و کل فیا خالدون تول با بدے کے ہمیشہ ہی کنا لو فیا زفیرن دی پری آوازون پشان داوا دخر من فیا علی اسمعون دی با بدے کے ناوری لسممین او لحولین یا دو وجد کنوالینا یا دو وجد حیبتنا شریبان حیبتی نو بیا خبرت سوکے دے اورینا یا با کنوالی دیر دا آوازون چی دیر قسم غمون تراشی نو کل سڑے کنم شنو دا یو قسم خلق شو ان سبقت لو من الحسنہ بشک آ خلق راندشو دا پا دی زمانا منزل حسنہ عاقبت حسنہ لیکن ہا مبعدون دی بدا دی اورن لری لیسمون حسیسا نا بوری آواز دے لا لسممن ولا لحولن دا ند چکن والی بئی نا بوری بس اگی بے اوری دی بے نا اوری نو یا بدی یو تب اوری دے سی بل پہ نشو لے دے وہم فی مشتات انفسوں دی پائی کی چاہ نفسو لے دی خادون ہمیشہ بئی جنت کا ہوئی چاہ نفسری و تلز و اعیون لازم الفضاء الاکبرو نبان دل آگا حیبت لوئی چاہ حیبت درد قیامت تے و تتلقاهم الملائکہ دی سر ملاقی کی گی ملائکی ویقال دی توبیلشی هذا یومکم اللذی کنتم توعدون داستا تو رضوا تا تو روادہ کولیشو یومنت تسما کتے سجلی للکتب اگر زیادہ کا چون غارو اسمانونا وشاندن غختل دا سجل کتابون لرا سوکے سجل اسم ملکن دا نم دا ملک دے سیفہ دا عملن غاری پنیز دا موت دے انسان کے دی وقت کلام زائد شو او سجل چکم دے یا مانا سجل صحیفہ دا او کتاب مانا دا مکتوب دے
دلتلام پا مانا دا علا سر دے منت سوا قطعی سجل علل کتب لام پا مانا دا علا سر دے آسجل تبلغ دے چکم کیا کتابوں کاغذوں پہ کے پراتی دی زمانے کے سوت ہوئی فائل ورت ہوئی اگر فیل لے کر دامل فیل بھائی کما بدانا والا خلق نعیدو لکما ابتدا کر اول خلق دو اولی پیدا کر بیا بے دوبارہ پیدا کر وعدن علینا وعدہ کے وعدہ پا قبل زان مانی انا کننا فائلین بے شک من کون کیوں ولقد کتمنا فی الزبور من بعد ذکر بے شکا مالی کلو پا زبور کی پا کتاب کی پس دا ذکرنا پس دا دی کتابنا ان الارد رسوہا عباد صالحین صالحون مراد کے ذکر دوئمنا ام الکتاب لوح محفوظ مراد دے چس مکہ دے جنت میراث کی بوڑی دیلر دے برام بندگان صالحان دے جنت مکہ دا دے صالحان میراث دے میراث و تذکہ ہوئی چس کافر دے پار دوز آئی یو جنت کے بتقدیر ایمان بلک دوزق کے بتقدیر کفر مومن دے پارم دوز آئی یو جنت کے بتقدیر ایمان یو پہ دوزق کے بات کفر چکل کافر تباہ خوری شی داستا دے بتقدیر ایمان ادن پاتی جی اب پہ میراث کی دینوں اور بندگان تا پاتی ہے ان فی ھذا لبلاغا لقوم عابدین بدی مذکور کے تبلیغ دے رسول دی دا احکام دا قوم دا پار کی عبادت کو ان کی ما صلی اللہ کہ اللہ رحمت للعالمین دا دا حضور دا بیست دا عموم دلیل دے نہ دلے کے لئے ما تعالی را مگر رحمت دا پار دا عالمین دا پیران دا پار رحمتی بنی آدم دا پار رحمتی دا حیوانات دا پار رحمتی دا مومنان دا پار رحمتی کافران دا پار رحمتی کافران پر دا رحمت دے پا خوانو متونو بانی با خصف عامہ بس کے عامہ راتو اور دا حدود پا مت بانی دا سخاب عام خصف عام مصف دا نرا دی دا دا عید پارا چھو دا رنگ لا پیریان عید پارا رحمت دے چیمان روڑی نو بس جنت تب دی اور دا رنگ لا اگر چیمان سے بوئی چی دا پیران سواب دا دے چی دی با دا عذاب دا مامون بئی اور جنت تب نزی خود جمہور علماء وئی چی سنگ والا عذاب سے دا غصے والا سواب تی او ارادی یجرکم من عذاب علیم فقط پناہ دا دا عذاب علیم نا اور دا عذاب کے کم دے دردناک نا اور دا حیوانات دا پارو نبی اسلام رحمت تے حضور پا حیوانات تو با رحم کوئے اور چی کم دے انو اغوخ چی فریاد کوئے حضور اغتوئل دا شکایت و کسر تلعمل و قلت العرف کارابانی دیر کی برنو بان درانہ روڑی او گیا میں کمالا نو حضور اغتوئل عمل کوئے چی سالی ہی پریدی ہے چی سالی ہی دا غیر پارم رحمت تے ان داخلت النار فی حرتن زنان پیشو تڑلیوا نیخ کار تبری خدا و نیخ پلس ورکول اللہ غیلہ جہنم کی عذاب چکم دے ورکی فضل میں آج سب دکھ ہوئی چکم چھڑے دے چرگی دا گئے پتہ مئی اور چا گئے واچی نو ڈنکور پر سر گوانڈی کرے ہو شڑی دا سے متقی نکی گی لیکن دے چرگانو حق نہ دا کی نو دا حضور علیہ السلام رحمت للعالمین نے کہا قل تورت انما یوحا الیہ آخر کی بیا مضمون توحید او دا رسالت دا ذکر کی او دا متاع دا قیامت او ایتا ما واحد کو لکھی ما تددی خبری انما الہ کم الہ واحد الہ ساتھ یو الہ دے ذاتن یو دے صفتن یو دے عبادتن یو دے امرن یو دے حکمن یو دے فالن تم مسلمون تاسو مسلمانان کی دن کی اے مانا اسلمو اسلام روڑے فا انتولو کچرے او دی اعراض کی فقل طور تو آیا آزنتکم علی سوا تال اعلان درکم علی الحرب پہ جنگ بانی برابر شے بیا جنگ تا تیار شے وین ادری ان نافیہ دے نپوی گمزو اقریبن ایا نزدی دے ام بعیدن یا لری دے ما تو انتا سکم وعدہ کولی چیز عذاب ان یعلم الجہر من القولی بے شک اللہ علم دے پہ جہر بانی دو وینانا اللہ تکتمون اعاد تاسو پٹھوائے داد اللہ دے علم دے حاتی دا غیب بیان چکنا وین ادری او زن پویگم لالو فتتن شاید چدا معلم تو کم بھی چکم خبر میں درک او وقت معلوم ندے دا استاد پار امتحان وی کدا قیامت وقت یعنی معلوم وی خسیب و تظہر چاہتے آرے کو اس وقت پتہ دمر پتہ نہیں لگی بس خلق پا غفلت کے لگی آئی نو دا فتر استاد دا پارا ومتا اللہین سامنے وی ترخت مقرر پوری قال رب احکم بالحق ویلا پیغمبر علیہ السلام چاہی تکذیب کرو کہ اے زما ربا حکم کے پا حق سرا دما دی قوم پا مل کے وربنا الرحمن المستعان علی ما تصفون رب رحمان دے مستعان دے امداد تی غختے شی
پاتا صفات د صفات بیان الله لرا اصلي سو کول شریک ثابت وای سو بنا ثابت وای سو کمنا ثابت وای سورۃ الحج وای ذکر دی کہ د حج ذکر راغله دی د ټول سورۃ او نامو لري چې پنوم د سورۃ الحج سره تسمیه د کل چا په اسم د جو سره دا سورت حلجمی سرا دوشتم سورت تے بیتوانو درے دا پاس سلم سورت تے سورہ نور لدے رستو نازل شوی دا دی سورت ما قبل سرا دا ربط مناسبت تے چمخ کی سورت کی اللہ تعالیٰ قرب دا قیامت ذکر کرو اختبر الناس حسابهم او دلتا بیان دے دا زلزلی دا ساعت نو پدوار سورتوں کے ابتدا شلا پا قیامت بانی او پا دوار سورتونو کے ابتدا دا پا تذکیر بما بعد الموت بانی باقی توحید و رسالت و معاد دا اصول مشترک دینو دا دی سورت موضوع نجات یوم المجازات موقوف علی اصلاح تعلق باللہ نجات دا روز دا مجازات موقوف دے پیسلار تعلق مع اللہ سر ہو پکم مانا بیمانا لولا لم تنا کا تعلق مع اللہ نہیں خو نشت بیا نجات لو دف و جدا نہ دے لولا لم تنا دے کا تعلق دے اللہ سر خو نجات شتے و الا فلا بیا نشت دے جب منیر کو خلاصہ اللہ الذی هو قادر علی الانقلابات الیومیہ قادر علی انقلاب سائر النظام کم خدای کہ پیومی او پلیلی انقلابات وانی قادر دے نو دے قادر دے پا انقلاب دے طول عالم بانی طول نظام اللہ بدل کے قیامت قائم وذالک فی قیام الساعت فالانقلاب الجزئی دلیل علی الانقلاب الکلی دا جزئی انقلاب چ دے دا دلیل دے پہ انقلاب کلی بانی بین حول المحشر او بیان دے ہیبت دے روز محشر دے مذمت المجادلین بغیر علم او مذمت دے مجادلین بے علم و بیان بعد دلائل توحید بعد دلائل توحید دا بیانی و تذکیر بے ایام اللہ و بے ما بعد الموت او پنور کول دی پا حوادث دا اللہ پا عفوبات دا اللہ او پا ما بعد الموت سرم داد دی رکو خلاص دا ذکر اللہ فرمائی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلت الساعة شیء عظیم اے خلقو اویری گے دخپل ربنا بیشک زلزلت قیامت دادی لو شیدے دی دنیا زلزلہ چی رہی خلق مان سم رہے باتی اب بیاغا زلزلہ چی پا ترک کا مر آگلی دا یا پا دینور زیر بانی را آگلی دا چی دنیا پا کی مخلوق پا زیر زبر شوی دی یوم ترہو نا پا تاویر زلزلی دا قیامت ترا تزہل کل مردعت عما اربعت غافل بی ہر مرجع پا ورکو ان کے داغنہ چی پا ورکی کچروی دا مرجع و جا کل ذات حمل حملہا وزب کی ہر حامل حمل قبل دہبتنا و ترن ناس سکارا تبوین خلق بے ہوش دی بند نشاور سے نہیں کھول لے ولیکن عذاب اللہ شدید لیکن اللہ عذاب بڑیر سختی حضور فرمائے پویزا کما رزدا اللہ رسول عالم دا رزدا اللہ اندر تو یا آدم ابعث باس النار اے حتی آدم جدا کلخ کر دا اون یا رب من کام کام سمر سمر جدا کمور دا پارا من کل الف تس میں تو تسو تسون ہارو ضرور نہیں ہو کم زر جہنم دو پار جدا کا یو دی جنت دو پار جدا کا فائن دل تن راس سکارا مام سکارا ہر چا سر بغمی چا پزر گو تر مان ہم دا عذاب شر سر چا تزنی ما اچا پزر کے یو کم زر بجانم تزی یو بجنت تزی ہر چا سر بغمی دا غروت دا صحابہ خوڑی ری دن کیو ہر چا سر غم بہن ایو نا ذالکا دا با کم یو تنی ہو جو خپکے گئے ماں ستاسو نے یو اور دی اجوج ماجوج کی نظر دا سی مخلوق دے دا اللہ چی اغا ستاسو یو دا غی نظر دا اللہ با کمی پورا کئی بس پدی بانی
ومن الناس من يجادل في الله بغير علم دا بیان دا بعضی مجادلینو دے لکہ نظر میں حارث شو بعضی تو خلق مجادلے کی پشان دا اللہ کی پا توحید دا اللہ کی بغیر دا علم نا سر اسے دلیل خونشتا ویت بکل شیطان مرید دے تبیل ہر شیطان سرکش مارد کتبہ علم غیب دمانے انہو من تولاہو سوک دوسری ساتھی دے شیطان مرید سرا فانہو یدلہو بے شک دا شیطان دلہ گمراہ کئی ویہدی الی عذاب السعیر اور دلہ لارخی اگا عذاب دور سزون کی تا جہنم تے بھی آئی کنا یا ایوہ الناسو اے خلقو ان کنتم فی ریب من البعث پشرد دی کتاسو اے پشک دباس بعد الموتنا فلا ترتابو شک مکوئے فإنا خلقناکم من تراب مات پیدا کری دا خورنا سم منفتن بیاد نفین پتر قیماتا دی سرا من آقاتن بیا دوینی دا خنینا دا دوینی دا پرچینا جمعینا شی بیا دا نطفا ملغتن بیا دا وقت دا ٹوٹینا مخلقتن کی مخلقی بدن تی جور شی یا غیر مخلقانا تمام بدن پیدا شی لنبین لکم تاستا بیانو کو دا خپل دلالو دا توحید ونقر فی الارحام ما نشاؤو او ثابت پری دو پارحامو دو میندو کے اگر چنگ ارادی الاجل مسمع تنین دے مقرر پوری سو کال پاتی سو کا تمیاتی کے پیدائشی سو کے نیم کال کے پیدائشی سو پگ میسی کے پیدائش کم مدد دا حمل یا اسپگ میتی اکثر مدد دو کال دی سو منو خرید کم تو فلان یارو تال ور کوٹ پیدائش ہے سو تب اشد کم تاس اور سے کہ خپل قوت تزوانان سے ملک مر عبد العمر تاج واپس ارض العمر تلان دی عمر تا لکے لام بعد علمی میں بعد علم شی آج جنہ پوئی پندر جنہ پچھ شی بانی بیا نا پوشی سرگی کار نکی جو بے پہ اختیار کی نہیں وہ غگنے پہ اختیار کی نہیں لاس پہ اختیار کی نہیں دکا حدو ارض العمر نا پناہ گختیرا اور اکرمہ سے بولی دی سو کمیشہ تلاوت قرآن کی اللہ بے دار جو عمر نا ساتی ارض العمر با پہ نراز خامخہ تلاوت رد کے کوئے کم از کم پر روز پہ پک یو پار تلاوت کوئے میاش کے بھائی ختم کی گی پکال کے بعد دولت ختم نہ کی گی وہ تر ارد حامد تن ونی بتم کے لڑ ساکنا قرار بھائی فیضان علیہ تزت و ربت کہ کل نادر کو دے بانی منگ ابو باران پھوشی نو احتزت حرکت حرکت کی راشی و ربت اور اپوت اوپر سی وہ امبتت من کل زوج بہیج اور زرغن کی دہر صنف نہ بہیج خیستہ دا زرغنول خزمہ کا نکی دا محل زرغنول دے خدا نسبت مجازی دے دیتا نسبت کو شکن ظالمن اللہ والحق دا مدگو پر دیا کہ اللہ حق دے وانو یحی الموتا دا دلیل دے باس بازر موت نکا مرض مکا اللہ جم دے کا اللہ بجم دے کئی مڑی انو علا کل شین قدیر پر جوان قدرت کرون کے نیم انو سات آتیتن بیشک قیمت راتون کے نیم لارے بفیہا نشتر شک پر آتو دا قیامت کے وَأَنَّا بِسُمَنْ فِي الْقُبُورِ اللہ بجم دیئے چھے پا قبروں کے سوگ لی اب بجم دیئے وَمِنَ النَّاسِ مِجَادِ فِي اللَّهِ دا بعض خلقوں نے لکا بجال شو نور دے دو مرگری شو مجادلہ کی پشان دا اللہ کے بغیر علم بید علمنا چا علم ضروری دے ولا حدن بید اتنے چا علم استدلالی دے ولا کتاب منیر اور نے کتاب روی ورکون کے دلی واحی دے دسانا ضروری دلیل شتے نہ استدلالی حکم دا علم شتے نہ وحی علم شتے یو اثر نشتا سانع تھی ما اون کے دے جانب پر لرا تکبرن لیدل عن سبیل اللہ بیلار کی غلط لار دخ دینا لو فی الدنیا خزن و دنیا کے رسوائی دا و نزوق یوم القیامت عذاب الحریق او بسکو پا دبانی او چکم دے پرد قیامت بانی عذاب دنار حریقہ ذالک ما قدمت ایدا کا یقال دیتا ویلشی پا دا غرض مانی دا مذکور اے مخاطب آگا دے تاس مخلو لا سنستا وانا لیس بزلام اللہ العبید خدے ظلم کار دا پار دا بندگان دے دے خدے پا چاہ ظلم نکی دا استاقل عمل زان سے دے آورے دا دو امر کو شروع کی گی دا سوئے حج نب دا دی رکو مک کے سرا دا عربت مناسبت تے غان ما قبلو بیان باز المنکرین المجادلین فی یوم القیامت مخ کے بیانو دا منکرینو مجادلینو پرد دا قیامت کی آنا بیان شاکین فی ذالکا دلتا بیان شاکیانو دے وفی التوحید وفی عبادت رب
یا شک کون کی پا قیامت کے شک کی پا توحید دا اللہ کے شک کی پا عبادت دا رب کے دیکھے دا دے بیان دے دا دے رکو خلاصہ بعض الناس بعد تعلق باللہ اذا اصابت مصیبت ینقضون التعلق مع اللہ زنی خلق چی خدای تر تعلق پیدا کی مسلمان چی اور اسے مصیبت پر تو رسی گی نو تعلق مع اللہ قطع کی یرا دا دین ما پور خنش اور تعلق مع المخلوق العاجزی من الاسنام اللتی لا تقدر على النفع والضرر دے پیدا کی تعلق دا بتانو سر بیا کفر تلر شی دا مخلوق سرا چا عاجز دے چا بتان دی نہ قدرت پا نفع لری اور نہ پا ضرر بانی لری فادی تیارت خاسرت و دلال بعید دا زیانمن تجارت تے اور لوی لوی گمراہی دا و تذکیر بما بعد الموت اور تذکیر دے آغا واقعاتو چا کم پس دمرگنا چا دے داراتوں کی دی بل من آنہ اللہ فلا مخرم لہو چا سوخ دے سپک کی اغلا مکرم نشتا اور چا سوخ خدای مکرم کی اغلا پار سپکو ان کی نشتا دے آسو نشی سپکو لے ومن الناس من یعبد اللہ علی حرف بعد آغا سوک دی چا عبادت داللہ کی علی حرفین پر شک مانی ہر مانا تل کے طرف را دی سڑے چپ طرف دکان دی اولادی نو خطر کی چھتا پرین نوزم متردی دی دا کنی دا تردد او دا شکنا فا ان اصابو خیرون در خیر اتما ان نبی مطمئنی پا دی ویرہ دا خدین دے چھ در آغلی ما تجارت میں کامیاب دے زوئے میں ہوشو مال میں کم شو تجارت میں زیان مند شو نور نقصان رات ہو رسے دو انقلب علی وجہ اگر زیدے پک پل مخبانی نو دنیا نو ام زیان مند شو خسرت دنیا والآخرہ نو باز خلق و پیرانو کم دا طریقہ را چی پیرنا طریقہ ہو کی کار خشی یعنی دا پیر سے بخلے بس چی تی بیاد میں دے کرے نو کار میں سم روان دے اکا نقصان رسی یعنی دا پیر خنے دے بس خود دا ترسی ہم بس جو کار میں خراب شوئے دے دیکھم دا چل پی ناو دا اللہ نظام دینو خسرت دنیا والا آخرہ جانمن اشرت دنیا بیلل دنیا و آخرت دوارا در خسران المبین دا سرگن خسران و تاوان دینو یدعو من دون اللہ مالا دروہو بلی دے ما سوا دا اللہ نا اغ معبود چنو درکو لشی کا عبادت ان کی او ننفر کی کا عبادت او کی زارکو دویال البعید دا گمراہی لرے دا دا حقنا یدعو دے بلی الہ او
لمن دره اقرب من نفع اگر سوک چی دا غزر قریب دے دا نفع نا دے پخپل تخیل کے دے زان نفع من گنی میں کی دا غزر قریب دے لبئس المولا و لبئس العشیر بد مولا دے دا پارا بد ناصر چی پخپل گوان کی گنی او بد معاشر دے کنا ان رسول الذین آمنوا من صالحات بے شک اللہ داخلی اکسان جی مومنان دی او عمل کی دے صالحات جنات جنتون تا تجری من تحتها الانہار جرگیران دے نہرونا ان فلو ما یرید اللہ کی حقا چکم اراد اللہ خود فر ارادی نہ سوکو پس کو لینے چی من کانے ذل انسرہ اللہ فی الدنیا والآخرت اگر سوچی گمان کئی اللہ بے امدادو نے کی دے نبی علیہ السلام سرا تو دنیا پا آخرت کے نفل یمدد بسبب الی سمائے دے دے اگت چی پہ اور رسے سرا او چے دے آسمان تے نچتا چتا دے رسے واچی برا او مرے تے دے واچی ثم الیقطا نفسہ بیا دی من کی سافل جان دی خفی کی باغی بانی فل ینظر او دی گوری الیزم نکیدو مائغیز ایا بیای فریب دادو اگر چے دے باغی بانی غصہ کی مانا فل اختنق غیزن دے دی زان دی غصے نا خفی کی خود نبی اتنو سرط با اللہ خام خا کئی کدے پہ خفی کی غصہ لینو وکذارک اندن لہ آیتن بیناتن نا دکری ما دی قرآن در آیاتو نوازح وان اللہ یهدی من یرید اللہ کی اچھے ارادہ لئی دے ہدایت کولو اللہ آمنو آگسان چھ مومنان دی یہاں دو چھے ہودیان دی والسابعین سابین چھے عبادت تصور یاد ملائکو کی والنسورا و نسورا دی والمجوس و مجوسیان آتش پرس دی ولی اصلو چھے مشرکان دی ان نفسلو بین اللہ فصل بکی مابینی کا عملا فیصلہ بکی پر القیامت پانی ان اللہ علا کل شئین شہید اللہ پر سے ما حاضر و ناظر دن علم تنو گئی مخاطبہ اللہ نے سیدھا کی جمعی ایسے آسمانوں کی دی آج پدمکوں کی دی نرس پوگمے استوری اغرونا اولی او دواب او دیر دخل خونا دیر دخل ثابت دمائے عذاب سوک اللہ سپک کی داغا مکرم نشتا چسوک اللہ مکرم کی داغا پکا ان کے نشتا بے شک اللہ آپ کی ہاں کہ ارادے ہو چنو حاضان خسمانی مخ کے خوکدنی ڈلی ذکر شوی کو یو خسم دے دے مومن دے ایو کافر دے نا کفر طول ملت واحدہ دے انہا تعبیر اللہ پا خزمان اس اردکو کو اختصمو فی ربہم دی جگر کی پشان درب کی فالذین کفرو آگزان جی کافران دی قطعات کم سیاب مومنانن پریب ایدید پار جامع دا اور نجامع دا اور دا نور جامع بدا کپڑے نہیں یہ سب من فوق روس من حمیم رول بشی پا دا سنو دنا گرمی اوبا یہ سر بیما فی بطونہم ویلی کولی اچھا دی گیڑو کے کم دن نہیں اندرونی آزا والجنود و سرمنی ولہم مقام او دید پار بگروزو نہیں من حدید دا اس پنونا کل مارادو اخرجو منها من غم من اچھا ارادہ لری دی چھا اوزی دا دی جہنمنا دا وجد غمنا اعیدو فی عدیبا دوار کول پاگی کے ویقال مدی سب ویلشی زوقو عذاب الحریق اسکے عذاب دا نار حریقا ادریمر کو شروع کی گی دا سورہ حج نا مخ کے بیان دو عید اور دلتا بیان دو وعد دو وعد دو عید میں کے مناسبت کارا دی دا دیرو کو خلاصہ ذکر جزائل خیری للمتعلقین باللہ تعالی ذکر دی جزائل خیر دے دا پارا متعلقینو باللہ چکم دے سر تعلق پیدا کی وذکر جزائے شر للمانعین السادین عن التوحید او ذکر دے جزائے شر دے دا پا دا مانعینو او منکون کو لرا دا توحیدنا او دارنگ دا درس توحیدینا لدیکی تذکیر آگے بما بعد الموت انہا اقتل الذین آمنوا وعملوا الصالحات بشک اللہ داخلی اکسان چا مومنان دی او عمل کی دا نیکو جنات جنتون تا تجری من تحت حل انہار جری لان دے دونو داغین نہرونا جو حلونا فیہا گانا دار کولے شی پدی جنتون کے من اساویر دا کنگڑونونا جمع دا اسفیرات فیم سوار دا جمع الجمع دا انتال جمع دا من زہبین دا سرو ذرنا دنیا کی دا نشہ چے ناری نا تبہ چولے شی ولؤلو عمل غرے دا عطب دے پا محل من اساویر بانے مانا کہ مفول بھی دے کالو کے ملغلرم لگی نو ولباسم فی حریر
جامدی بدی کے در رقم دنا کنارے رقم من دی التجاید دین ہدو الطیبے یہ توحید کرے کہ طیب تر قول نہ اتے بقول سرے کیا کلمہ توحید دا لا الہ الا اللہ دے ہدو الی صراط الحمید دے ہدایت کو جی لار دا غزاد دے کیا حمید دے کیا لار دے جنت تا لار دے توحید دا لار دے قرآن نہ اے کفر و چھدنا سبیل لائے داغا شرار ذکر کی اگر کسان چ کفر کہہ دے من کی خلق دلار دا خدا نہ حرام او من کی مجھالہ کا حضور علیہ الحدیبیہ کے منع کرو الذی غمد حرام جعلنا للناس سواء وما خلد برابر متعبد طول عبادت زید و من سکتے العاقب بھی والباد برابر دی پدی کے مقیم او بادی کئی ارے مسافر سے پہ ادھے کی ناس مقیم نشی پاس ہو لی بادی اگر چاہتواری بھی بارہ مسافر را گلی ورفی بے الحادن ارادو لری پدی حرم محترم کے نبی دینائیں ولو شتم الخادم کا خادم تکنزل کے ہم بظلم بظلم سرا نزق من عذاب علیم ابسکو بدبانی عذاب دردناک دا سلورم رکو شروع کی گی دا سورہ حجنا دا دی رکو مخ کے سرا دا ربط مناسبت تے مخ کے بیان دا مسجد حرامو اور دلتا بیان دے دا بانی دا مسجد حرام دا بانی دا بیت اللہ المکرم چاہا دا مسجد حرام سر دا غیب تعلق دا دی رکو خلاصہ المسلحون للتعلق باللہ تعالی یثبتون تقوی القلب بتعظیم شعائر اللہ کم خلق چے مسلحون دی دا تعلق باللہ دا پارا دی ثابتی تقوی دڑو پا تعظیم دا شعائر اللہ سر و تحذیر من الاوثانی او یرور کولی دا بوتانونا و قول زور او دا قول دروغونا و ترغیب الی التقوی او ترغیب دا تقوی تا و تعظیم شعائر اللہ تعالی اور تعظیم شاعر اللہ تھا حاصل بیت اللہ دے کتاب اللہ دے مساجد اللہ دی انبیاء اللہ دی اولیاء اللہ دی دا ٹول واجب التعظیم دی دا ٹول با تعظیم کہے گا و اذ بوانا چکل اس کارک مانگا ابراہیم صاحب نکان درد بیت اللہ شریف آلتا سیلاب ہو چاہ پھر آو کر دی دا بنیادو نخکارش ہو اللہ تشی بی شعا و امرنا متعمر کہو چمب پیدا کوا شریک مگر ما سر تعلیم دے امت تا اور طاہر بیتیا اور پاک بیت زما چکل بے جوشی دے طائفی طائفین دے پارا القائمین دے دل کو دے پارا ورکے سجود اور در کو سجدہ کون کو دے مسلین دے پارا واذن فی الناس اعلان کو بخلق کے بالحج بحج سر کہ اے خلقو حج بیت اللہ دے پار را دے اور بیت اللہ تیار شو یا تو کرے گا یا تو کرے گا لن نبتا تا پیادہ مشاتن والا کل دعا مرن اور پار تب اخبانی یا تیر چرا دی من کل فج عمیق داری لاری ڈونگے نا چرا تون کی پدی بانی ڈی رزقا لیا شدو چی دی حاضر چی منافع لہم او منافع تا دا پار دی کم منافع دنیای دی او موسم کی بتیارت ہم کے دو ویدکر اسم اللہ او یاد کی دی نم دا خدے چاہیب میں معلومات پر معلوم کی چاہیا میں تشریق دی التا تدبیر نہ ویلی شکنو علامہ رقم محبت العامی قادی ترتو اللہ د بہیمی نے چار پیانو نا فکلو منها خرے لدینا واتم البائسا اور کویس طعام صاحب باستا صاحب شدت تا الفقیر چا فقیر وی اغلم ور کہنو ثم الیقدو تفسهم پس تاغر دیبا ادا کی غپرا گندگی خپلا پدیشان سر چافا لحج پرکی نبیا بزان حلال کی بیا کسر خری سر بو خری بدن بصفائیو کی ولیوفو نذورہم افادی بہم لذل بانی ولیتوفو بالبیت العتیق طواف دیو کے بیت عتیق کے بیت اللہ شریف دے لا فردی طواف دے ذکر حج کے درے طواف دی یو سنت دے یو واجب دے ایو فرض دے طواف افادہ چکم دا دا اختر در روز طواف اگر فرض دے طواف قدوم سنت دے طواف ویدا دا واجب دے بیت عتیق وی عتیق مانا یا قوی عرب وی اعتقد تیرو ازا قویا ادھیم قوی دے دیر جبابی رد دی دنوی رد دلللل اینا کام شوی دی عتیق مانا راضی قدیم پخوانے دام پخوانے دے
عتیق مانا معتق ازو دلاتوی جواب رونا عتیق مانا معتق ازادوی کی خپل ظاہر لرا دا اورنا تولی مانا سیدی ومعظم شاعر حرمات اللہ سوک تعظیم کی دا اللہ دا حرمتونو فو خیر اللہ دا دا پار بہتر دا اندربی پنی زرب دا دبانی اوات حرمات اللہ شاعر اللہ دی وحلت لکم الانعامو حلال کی تا دا پار چار پایان اللہ ما تعالیکم تا دا بان لستلشی داغی ممانعت فجتنب الرجسا زان ساتے دا پلیتائنا چا کہنے کی من الاوسان من بیانی اللہی ہو الاوسان چا گا بوتان دینو وچن قول دوری زان تا دا قول دا دروغنا فنفع اللہ چی دارا جی کدن کے اللہ دا پارا غیر مشرکین بے نئے شریک پیدا کن کے اللہ سرا باللہ تو شریک اللہ سرا انا خرم سمائے دیر اپنے کو آتمان نا فتختف تیرون پترا او تختو دلر مارغانو او تحوی بھیڑی وفی مکان صحیح یا اور دو دلر آباد پی او مکان بعید کی سلائے پی رالا وی تختو کن ذالک الامر ذال امر امدقہ دے مجھن شاعر اللہ سکھ تعظیم کی دشائر دا اللہ تعالی فإنها دا تعظیم دشائر اللہ من تقوى القلوب دا دا تقوى درم ندے لکی تقوى دا لکی تعظیم دشائر اللہ کی کنم لکم فیا منافع تا دفارا پدی شائروں کے منافع دی لکا بدنیشی دا بدنیم دشائر اللہ ندی منافع دی سورلے تزورت را دی نسورے دیشی پی باندی حدی کیا چورے بدنور سروا او چڑے شو اگر چی دے کوگو کی دو تو ایت سور ارکا و سور چا اسے بدنا را بے سور چا بے وے لکا افسو تالا کہ ضرورتی نو سوائے دے پہ امشی الاجل مسمہ ترنیٹی مقرر پوری سمم محلوها الالبیت العتیق پا زید کزیدو دے دے بیت عتیق دے او منگا حرم و حترم طول چی کم دے دا من سکت ولکل امت جعلنا من سکن حرمت بار گئے من سک یو معبد لیذکر اسم اللہ علی ما رقہم من بیت العام یاد کی نم دا اللہ تعالی پاغا باندی چد ترید قور کہہ دے دا بہیمی دا انعامنا دا چار پایانونا دا پینزم رکو شروع کی گی دا سورہ حجنا دا دی رکو ما قبل سرا دا ربط مناسبت تی مخ کی بیان دا تعظیم دا شاعر اللہ عدل توم بیان دا شاعر اللہ اسدی چابد نیدی ما قبل کی دا سمحل بیت العتیق عدل تا بیان دا منسک دے کلی امت پد بیان دا منسک نا لحاظ الامہ دا دی امت تا پارا دا دی رکو خلاصہ المسلحون للتعلق مع اللہ تعالی بانفاق اموال فی سبیل اللہ یصدقون جذبت الجہاد کم خلق چی مسلحون للتعلق مع اللہ دا پارا پا انفاق دا مالون سرا پلار دا خدای کے دی تصدیقی دی جذبی دی جہاد و ترغیب الی الوفاء بالنذر او ترغیب دی وفا تا پا نظر سرا و الی التواف ترغیب دی تواف تا و الی تعظیم حرمات اللہ او ترغیب دی تعظیم دی حرمات دا اللہ تا او ترغیب دی اوسانونا او دی قول دی زورنا بیان جذب صحیح او بیان دی جذب صحیح دی دا وجلت قلوبهم دی کیا جذب دی کرنا و رد بعض رسوم الجاہلیت رد بعض رسوم الجاہلیت من تلطخ بیت اللہ بی دماء البدنی دا بدنو ہی نی بدی بیت اللہ بانی ورنو سلی او دا بی قربت گرن دا بی سواب گرن دا غی رسم بد دا غی رد با امراشی ولکل امت جعلنا من سکن حرما ما گردو من سک یو معبد لیز کر اسم اللہ یاد کنون دا خدای ما دے قوار دا بہیمید چار پیانونا فیلاکم الہ واحد ساتو الہ یو الہ دے فیو اسلمو ادو پارا منقات شے بسر مخبتین قبر کا عجز کون کو تاد اللہ دین آغا مخبتین ازادو کر اللہ چکل یاد ذکر دا اللہ شی دخد نم ووری وجلت قلوبهم اتر شی گنا دد بدن او بغنی گی یختی زاگ زاگ شی دا علامرا دا پارا دا غی جذب والسابرین دا منصوب للمات حدے امدہ السابرین اغا علامہ اصوابهم اغا جیتا رسیدلی دا تکالیف ہونا پہ دنیا کی والمقیم الصلاۃ ادروین کی دمانزو ومما رزقناہم ينفقون اچما دیتا اور کڑے دے خرچ کی پلار دا اللہ کی والبدن جعلناها لکم من شاعر اللہ بدنی گدی مادی دا پار عد شاعر دا اللہ نام دا غد ساری چی کم دی اخان شو میخ شو غیان شو دا تا بدنی وی اور دا دینا کم چی کمی گدب زی وغیرہ
دا ہدایا دینو غریما چاد پاد شاعر دا اللہ نا ددی تعظیم پکا دے تاثب اللہ پدی کے خیر دے فذکر اللہ فذکر اسم اللہ علیہا یاد کہ نم دا اللہ تعالی پدغ بدنو بانی سواف چی دا اولاری پدر خپو بانی کی رخ پہ والا تڑلی دا جی سنت طریقہ دا دا چی دا بدنی نحر کئی نو دریخ پی بام دی بولاری یا خپا گوڑا بولا اتڑی او بیا بے چکم نی نحر کئی گنا خود دو حدا سے کتا سرگن کئی نحر نا خو بالکل وہی بجے خوگی بجے اگر والا سردہ سے رحمات کی دیو کلا کے پا ناڑے اتڑی دامان ہر اخکار چی اینا پس بیا نحر داری حضورم کے نحر کود بدنو کلو یزدلیف نئی لے ہی ہاری و بسٹ حضور تڑانی کو چیزا ما نحرو ہی کنا ہم آہوان سہرا سر خود نہاد برکف با امید آن کی روزی با شکار خواہی آمد طول آہوان دا سہرا سر پوردوی کی غدے چی پا شکار وانی منگر آشو کنا کلو یزدلیف نئی لے ہی فَإِذَا وَجَبَتْ دُنُوبُهَا کَلَا پریوجی ارخونہ دے دے زبح شی نحر شی عام و حیواناتو کے نحر زبح دا اور پوخ کے نحر دے نحر چکم نیر دا سنی تنیز دی اور زبح چداغا ملخ حلقوم تنیز دی فَقُلُو مِنْهَا خُرَيْ لَدِنَا وَأَطْعِمُ الْقَانِعَ وَالْمُعْتَرُ اور طعام ورکوے قانع تا اور چکم نیر اغا صبرناک تا چیاغا غواری نا او معتر چا سائل دے روان دشی کنا مظاہر کے بس ساری خلق و راوستل دیر ساری با علال شو طالبان دا پارا باجا استاد اپنے وقت دے نوے راغلے ہو نغای جا بھی نہیں ہوئے دے نا تویز ویز سکے وی لحم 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 پکار والا لحم خیلی یو زنگ مر گئے نا مولوی سے کیا کہتا ہے میں تپوس کرتا ہوں بس آپ بلا تپوس مشہور ہو گیا شاہ زری بھائی کو بلا تپوس ابھی میں نے تفحص کہا تھا منگنا منٹو لیتا تپوس سے لے دے تفحص سے نہ دے لے محمد علی مولوی سے ہم نے شال پینا گا ہسوا تھا میں تپوس کرتا ہوں خیلی سے برغلی ماتی ماں سر بچہ اس کے میں ارتا سر چین اس کے بولنا بے ماں سر مر گئے دے دے دیر اسمیل خان دے دیر اسمیل خان خال واپ خی میں خواہ ہم یہاں سے بیزا اور سر بلو شو ہر چاہ مسکل ہے کہ لارے طرح سر ہوتا سڑکتا دارو میں خانے کے وہی دا مر گئے زن پزوا کے دیر ماہر دے اس لارے تم اس ہی جو کنا ہمیں ازدا سے وقت دیر آتا ہوئے زواد کی راگہ دیر سودا ہوا خیلی ہمارے کے تخت را لیتی نور کار دیر خد خود دزواد دی جرانے کی دزواد کی دیر سودا ہوا اور کوٹ رو رہے ہو آگا با معشوم ہو مائن دے چلو شدر بزوادی انہوں بزوادی انہوں مسلمان بہتا نخکاری وہ پخوڑ کی منز کے اپا امام پسی منز کے مجداد دعا دو خیلی کذالک سخرناها لکم مسخر کری ما دغ بدنی ساسو دا پارا لعلکم تشکرون تا شکریہ دا کئی دی بداوینی بیت اللہ بانے نستلی اللہ دا غیر اسم رد کئی لین اللہ لحومها ہر اللہ تا لحوم دا دی وخی دا دی ولا دماؤها نوین دا دی ولا کینا لہو التقوی اللہ ترسی کی تقوی منکم دا تاسونا کذالک سخرها لکم اللہ مسیح ساتھ دو پارا لیتو کبر اللہ علا ما حداکم تقوی اللہ پائیتا تا ہدایت کر دے وبشر المحسنین او احسان کا ان کو تا مدافعان لیدی آمنو ان اللہ حبکو لخوانی کفور اللہ مدافعات کی دا کسانونا چاگا مومنان دی بیشک اللہ نخو غیر خیانتگر او کفور او چکم نینا شکر کر قبل سرا داربت مناسبت تے کان فی ما قبلو ان اللہ دافع عن الذین آمنو
دے مدافعات کئی دا مومنانونا وعاونا طریق الدفعی دلتا بیان طریقی دا دفع دے وہو الجہادو چا جہاد دے ذکر جہاد کی دے سنام الاسلام دے او پدی که دفع دا دا مسلمانانونا او خط دا تم دا کافرانو دا و دا جہاد چکم دنو دا دو قسم دے یو دے جارحانا یو دے مدافعانا مدافعانا آگا دے چی اغی حملو کی او تے جواب ورکے او جارحانا چی اغی حملہ نی کری او تو اربانی ورزی زنی خلق اسلام کی جارحانا جہاد نیچتا تا خبر غلط رہا اسلام کی جارحانا جہاد ہمشتے مدافعانا ہمشتے صحابہ کرام یوز فتح بلتا دل کابل تا افغانستان تا صحابہ دلی دی اور دبسان سمورا پسر کر دے گئی کہ کابل کی سرات خوفی کڑے دے نوغی خواب کابل آئے حملہ کو نوک کرے آدھی کیا الان نغزو ام ولا یغزونا نا من بو سر غزا کو دی بے نکی حضور دا چیدے بیان پیشن گوئی کرے دا ددیرو کو خلاصہ المتعلقون باللہ تعالی یصرفون اموالہم و انفسہم لدفع بغاوت الباغین فی المملکت الالہیت کم خلق سے تعلق پیدا کون کہ اللہ سر دی دی صرف کی خپل مالونا خپل بدنونا خپل نفسونا دفع بغاوت باغین دا پارا پا مملکت الالہی کی وجعلو رؤوسہم فی الاکفاء وَأَكْفَانَهُمْ عَلَى الْأَكْتَافِ دیگر روی اقبل سرونا فی الاکف ورغو کے سرنی ولے دے او ددی اغا کفنونا دے پوگو بانی سر با کف کفن بدوش سر پو ورغوی کی نی ولے دے او چکم دے کفانی پوگا بانی دے کنا حدد اغا طالبانی و ناروا کنا سر با کف سر بلن دیو بن داداغی ناروا کنا سربا کف سربلن دیو بن بسم اللہ الرحمن الرحیم اذن للذین یقاتلونکم ظلمو اجازت اور کہ آکسان تا جی سر قتال کی گی پری جی مظلومان شو دارو منے آیات تے جب جہاد کے نازل نے وانا اللہ سے ان قدیر اللہ دی پہ امداد قدرت لروں گے چخدہ راج القوت ضعیف کے ضعیف و تقوی کی نہیں الذین اخرجوا من دیارہم ایک استشید اقبل قروننا بغیر حق مہاجرین دی دمکی معظمین استشید اللہ یقولو ما اخرجوا لامر اللہ یقولو دینی دو عمر پوجا مگر دا چی دیویل ربنا اللہ رب دم اللہ افغانان اللہ لال قوی روسی نظام نہ قبل ہونو بس رال دا غیلہ ولو دافع اللہ الناس بعد مباد کنے دفع قول دا اللہ خلق در بعد پا بعد بانی مبتل پار محق نہ پیدا کولے لہدمت سوامعو بیا بنلو شوی عبادت خانی دراہبانو دا عبدانو لرہبان و بیعن او دارنگیر جی دا نسواراو و سلواتن او کنیسی دا یہودو و مساجد و جماعتون دا مسلمانان دا عرص و بیعن شوی یذکرو فی حسم اللہ کیا دوری چھو بجے کہ نم دخدائی کسیران دیر ولین سرن اللہ بین سرو ہم غیداد بکی اللہ اگر چاہ سب چاہ امداد کی دا اللہ دا دین سر ان اللہ قوی عزیز بے شک اللہ صاحب دا قوت تے او عزیز صاحب دا عزت الذين هغكسان امكنوا في الارض کبھی بھی لو قدرت اور قوت بکا کے اقتدار راشی اقام الصلاۃ مزبودری وات الزکات زکات بور کئی امروا بالمعروف امر پہ نیکی بانی کئی ونو علی المنکر منکران نہ بدی من کئی طالبان نے مکنت پد مکا کے ورک بچت مانزو خراشی پڑے دغشی او قبل خوا خلق قدرت کی تیار راضی منتور امر پنی قیبانی کی او گری چخری ناغی تو گیرہ مخرایا یا میل مکی سروازی جیل کی وی میل مکو دی
چې ګره یې برابر شي بیا بروځي او دارن لکه احساس پکی جاری کئی حدود پکی جاری کئی من کی د منکراتنا وللہ عاقبت الامور ولی انجام دکل امور ویکذبو کا کدی سا تکذیب کئی فلا تحزن مخفکی دا دال بالجزا دے فقد کذبت قبلهم قوم نوح وعد وثمود تای تکذیب کرو پخوال دینا قوم نوح علیہ السلام او عادیانو او سمودیان او قوم د ابراہیم علیہ السلام قوم دلوت علیہ السلام اصحاب مدین طول دو خپل پیغمبران تکذیب پخپل خپل وقت کے کرو وکل یو موسیٰ تکذیب دو موسیٰ علیہ السلام دو فرعونان طرفنا فاملیتو للکافرین ما محلت ورکو کافران تا موقع میں ورکڑو دیل میں ورکڑو سم ما خستهم پس چاگے نما انیول سوک لگا مودا پر دیر مودا پس نوح علیہ السلام قوم تے نحنیم سا وکالا سبر کرو نحنیم سا وکالا پس انیول فکیف کانا نکیر سنگا انکار دما واقع موقع او پک پل زی واقع فکی من قریتن دیر دا اہل قریونا اہلکناها ما اہلکنی لکا قی حضورا چیا دی اہلکناها وہی ظالمتن اور دا کل ظالم و اہل دی وی خافتن العال عروشا دا پریوتو پک بلو چا تنو بانیت و بئر معطلتن اکوی چا معطلو و بسکن کو بکنو و قصر مشید او معنی مضبوطی دا پاتی بنو فلن سرو فی الارد دی سیر پنگی سیر دا عبرتو دا نصیحت فتکون لهم قلوب چوی دی دا پارونا یا قلون بها چی دی پارون معنی پویگی او آزان یا غگونا یسمعونا بها چی اور دل کی بدی سرا و انا لا تعمل ابصارو سترگی رندی ندی سترگی ظاہرشتے ولكن تعمل قلوب التي في الصدور لكن نندج رونا جو پسینوں کے کم دی درس تر گیر اندی دی ویسیر کمیل عذاب دی طلب کی پا تلوار ترتانا دا عذاب کیوں لے عذاب نرا دی ونی فی اللہ وعدہو الی خلاف میں عذاب عدیق پلینا ونی یومن بیشک اورد عند رب کا پنیست رب صاحبانی کا الف سنت مما تعدو پہ زرکان تانسی شمیرے چابانی زرکانا چابانی لگا چابانی دینام دیر دا دا خو دا رحمت چی کم دے او دراحت گنٹی آ منٹو نہیں او دراحت روزی آ گنٹی وی او دراحت چی کم میاشتی آگا ہفتی وی او دا زحمت روزی آگا ہفتی وی او دا رحمت گنٹی آگا روزی وی نو وکائی من خریتن دید لحل خریونا امریت اللہ مالی محلت ورکو لکنو حل سام قراشو قراش دون شو وی ظالمتن ادا ظلم کون کی اہل دے سم ما خستوها بیادا دونی سم سبق پس و الی المسیر او ما تگرزی دل دی دا ومرکو دا ومرکو شروع کی گی دا سورہ حجنا مخ کے عذاب دا دنیاو دا باز اقوام و نافرمانو اور دل تا بیان دا عذاب دا آخرت تے دا ثواب دا آخرت مخ کی تسلی و نبی کریم علیہ السلام تا چہ دی پناہ کر دو خپکی گما اور دلتا بیان دا فرائض دا نبی علیہ السلام دے چہ دا فرض منصبی دا پیغمبر آغا سری تبلیغ دے کنا کان فی ما قبلو عذاب الدنیا لبعض الاقوامی وہاں بیان عذاب الاخرتی و ثوابها اذن کان فی ما قبلو تسلیت النبی علیہ السلام وہاں بیان فرائضی دا دیرو کو خلاصہ کل ما رفع الانبیاء علیہم السلام الصوت لإشاعة الحق وتبلیغه وتائیده فعد الشیطان لمقابلتهم السلاح ہر وار جب پیغمبر آواز پور تکی دا تبلیغ دین حق دا پارا دا اشاعت دا حق دا پارا دا تبلیغ دا حق دا پارا دا تائید دا حق دا پارا شیطان تیارے کی دا پارا دا مقابلے دری وصلہ تیار کی ونقصاوت القلبی مرض مہلکن در سندلی چدا دا دیر محلق مرض دے کدق وصل لکدق وصل شو یا پا امراض دا بدن کے سل و دق دے بدنی مرض نو کے قساوت القلب کے دے دا در پا بیمارو کے سخت چدے نو بیماری دا ذکر علماء علاجی نو ذکر کی کنا محتضر تری ورجی کورت مناسبی مقبرے تجدیر جی دوان مجلس تد حاضری جی دا قسوۃ القلب دا پارا علاج دے کر
سالہا تو سنگ بودی دل خراش آزمو دا یک زمانہ خاک باش در بہاران کے شوت سر سبز سنگ خاک شو تا گل بار درنگ برنگ خوری شا الب در کی گلان ٹکی گلان پر گٹ ہوئے نو ٹکی قل یا ایھا الناس اے خلقو انما انا لکم نذیر مبین زاد نذیر مبین جما فرد منصبی دادی زب انذار در کو مجبور کو لے ہمنے شو فالذین آمنو انتم مؤمنون عامل الصالحات عمل کی صالحات مغفرت و رزق کریم دل بخشش تے اور رزق مکرم دے ولی صافی آیات نا آ کسان چ کوشش پیتو نے زما کے پہ افساد سرا پہ نقصان